اسلام علیکم جی دوستو اللہ دا واسطہ اس ویڈیو نو جنہ ہو سکے شیئر کرو تاکہ انہاں ذمہ دار ادارے ہیں تاکہ ویڈیو پہنچ سکے ایک باپ دی دہائی آ تہاڈی مہربانی آ ویڈیو شروع ہون لگی ہے تہاڈی مہربانی نو زیادہ زیادہ شیئر کرو بہت شکریہ اسلام علیکم جی میرا نام کالا ہے اور میں رکشہ چلانا ہوں گوجرے شہر سے بول رہا ہوں بیس لائن روڈ گلی نمبر 4 ہر ایک پیو دا سپنا ہوندا کہ میں اپنی بچے نو پڑھاواں لکھاواں اور جوان کا اچھے گھر بھیجاں کہ اپنے ماں پیو دا نام روشن کر سکے پر ایسے بندے بھی ہوندے جڑے اینیاں کہ بچیاں دا زبردستی کردے دسو ساڈا غریباں دا کی کسا پھر تیل دے لو گے جلیل کوئی حساب میں درخواست کرتا اس بندے نو پڑھیا جائے پوریا ضمانت لے کے چھٹ جلدا وا میرے انصاف دے دا اج میری بچی نہ ہویا کل کسی ہور دی بچی نہ ہوئے گا تہاڈی مہربانی میرے سامنے کہا سارے سارے گھر والے رلے نے اپنے ہاتھی میں دو بندے پڑھائے پر کوئی انصاف نہیں ہوتا بوریاں زمان تا لے کے چڑھ دیں دے میری بچی ویکو میری جگہ دے تے تہاڈی وی بچی ہو سکدی جٹاں دا منڈا مانیوں نوں بنا نسا ویکدا نجائز فروش بندہ مہربانی ہے تہاڈی مہربانی ہے میرا انصاف